بسم اللہ الرحمن الرحیم۔ بندات پہ اللہ ءِ ناما کہ آ سک باز مہربان و زبریں رحم کنوکے۔ الف لام را۔ کتاب احکمت آیاته ثم فصلت من لدن حکیم خبیر۔ الف لام را، اشاں حروف مقطعات گوشگ بی، بزاں دیرا دیرا وانگ بیوکیں حرف۔ اشانی معنیانی بابتا راستیں و ثابتیں روایت ہچ نے، اشانی حقیقتا اللہ وت جوانتر زانت۔ حدیثا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، من نگوشاں کہ الف لام میم دراہ یک حرفے، بلکہ الف دیرا یک حرفے و لام دیرا یک حرفے و میم دیرا یک حرفے۔ ہر یک حرفے سرا یک نیکی ہست و ہر نیکی کنگا دگہ 10 نیکی ثواب دست کپیت۔ سنن ترمذی، کتاب فضائل القرآن، باب ما جاء فی من قرأ حرفا۔ اے قرآن یک ہنچیں کتابے کہ محکم کنگ بتگنت اشی آیات، پدا زبر گیشینگ بتگنت چہ ہما ذات نیمگا کہ آ زبریں خیرکار و زانوکے۔ اے سورت ہود چہ ہما سورتانے کہ آئی تہا پیغمبرانی دروگ بند کنوکانی آسر بیانے کہ آ چے وڑا نیست و نابود بتاں۔ و پمیشا حدیث تہا کیت کہ ابوبکر صدیق رضی اللہ عنہ چہ واجہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ پرچہ تو پیر گندگا کائے؟ گڑا واجہ صلی اللہ علیہ وسلم درائینت کہ منا اے سورتا بزاں سورت ہود و سورت واقعہ و عم یتساءلون و اذا الشمس کورت ہمشاں پیر کت۔ ترمذی، کتاب التفسیر، سورت الواقعہ۔ بزاں اے لفظ و آنی رد و بند و معنی اعتبارا ہنچو محکم انت کہ اشی ترکیب و معنی تہا ہچ پیمیں کمی نیست۔ بزاں اشی تہا احکام و پنت و واز و قصہ و عقیدہ، ایمان ہنچیں سرجمیں وڑیا بیان کنگ بتگاں کہ پیسریگیں کتابانی تہا اے پیمیں سرجمیں بیان گندگ نہ بی۔